ھۆرمەتلىك ۋەتەنداش، ھازىرقى تېخى مۇھاكىمە ئەمەسكەن، يەنە بىر لېكسىيەم باركەن، بۇنى ئاڭلىۋېتىشىڭىز كېرەك، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2020-يىل 7-ئاينىڭ 27-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. ئەندىكى لېكسىيە مۇنداق. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ جۇڭگو سىياسىتى توغرىسىدا سۆزلىگەن نۇتقى ئۇرۇش ھارپىسىدىكى خىتابنامە دەپ قارالدى. ئالىملار ئامېرىكا جۇڭگو توقۇنۇشى ئۆرلەيدىغان بولسا، جۇڭگو ئامېرىكا ئايرىلىپ كېتىش تېزلىشىدۇ، دېدى ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 25-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. بېيجىڭ. جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى جىددىيلىشىشكە باشلىغان ھەمدە ئىككى دۆلەت دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقاندىن بېرىكى ئاز كۆرۈلىدىغان ئىدېئولوگىيەلىك تىركىشىش پەيتلىرىدە تۇرۇۋاتقان شۇنداق بىر ۋەزىيەتتە، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو نىكسون نامىدىكى كۇتۇپخانىدا ئەركىنلىك بىلەن زورىۋاللىقنى تاللا دەيدىغان مۇھىم سىياسەت نۇتقى سۆزلەپ، جۇڭگو خەلقىنى، جۇڭگو كومپارتىيەسىنى ئۆزگەرتىشكە چاقىرىق قىلدى ھەمدە ئوخشاش مەنزىلدىكى دۆلەتلەرنى ھەم بىرلىكتە بېيجىڭگە بېسىم ئىشلىتىشكە دەۋەت قىلدى. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ھەپتىنىڭ 5-كۈنى، يەنى جۈمە كۈنى، ئۆتكەن جۈمە كۈنى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ نۇتقىغا جاۋاب قايتۇرۇپ مۇنداق دېدى: بىز ئامېرىكىنىڭ دېپىغا ئۇسسۇل ئوينىمايمىز ۋە ئامېرىكا تەرەپنىڭ قالايمىقان قىلىشىغا يول قويمايمىز. ۋە ئامېرىكا تەرەپنىڭ قالايمىقان قىلىشىغا يول قويمايمىز. ئۇ يەنە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا بىلەن توقۇنۇشماسلىق، قارشىلاشماسلىقنى ئۈمىد قىلىمىز. دۆلەتنىڭ ئىگىلىك ھوقۇقى ۋە مىللەتنىڭ قەدىر-قىممىتىنى قوغدايمىز، كۆپچىكەت ۋە ھاكازا، دېدى. مىنىستىر ۋاڭ يى نۆۋەتتە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى دۇچ كەلگەن قىيىنچىلىقلارنى پۈتۈنلەي ئامېرىكا تەرەپكە ئىتتىرىپ قويدى. يەنى بۇنىڭ سەۋەبىنى ئامېرىكا تەرەپكە ئىتتىرىپ قويدى. باياناتچى ۋاڭ ۋېنبىن، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق دېدى: دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو نۇتقىدا جۇڭگو كومپارتىيەسىگە، جۇڭگو جەمئىيەت تۈزۈمىگە يامان غەرەز بىلەن ھۇجۇم قىلدى. جۇڭگونىڭ ئىچكى سىياسىتىنى ئاساسسىز ئەيىبلىدى. بۇ باياناتچى مۇنداق دېدى: دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ سۆزلىرى پاكىتقا قارىمىغانلىقتۇر. ئاق-قارىنى ئاستىن-ئۈستۈن قىلغانلىقتۇر. ئىدېئولوگىيەلىك بىر تەرەپلىمىلىك بىلەن تولدى. جۇڭگو تەرەپ غەزەپلەندى، قەتئىي قارشى تۇردى ۋە ھاكازا. بۇنىڭدىن سەل بۇرۇن مىنىستىر ۋاڭ يى جۇڭگونىڭ ئامېرىكىنى ئۆزگەرتىش نىيىتى يوق. ما گەپنىڭ چوڭلۇقىنى قاراڭ، جۇڭگونىڭ ئامېرىكىنى ئۆزگەرتىش نىيىتى يوق. ھەم جۇڭگو ھەم ئامېرىكىنى ئۆزگەرتەلمەيدۇ، دېگەن ئىدى. بېيجىڭدا مۇستەقىل ئوبزورچى رۇڭ جيەن ئامېرىكا ئاۋازىغا مۇنداق دېدى: دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ سۆزلىرى جۇڭگو كومپارتىيەسىگە ئۇرۇش ئالدىدا ئېلان قىلىنغان خىتابنامە بولۇپ قالدى. زادى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشىمۇ ياكى ئىسسىق قوراللار ئۇرۇشىمۇ، نۆۋەتتە بىر نېمە دېگىلى بولمىسىمۇ، بىراق سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشىدىن ئىسسىق قوراللار ئۇرۇشىغا تەرەققىي قىلىشنىڭ مۇمكىنلىكىنى ئاشۇردى. جۇڭگو كومپارتىيەسى خاتالىقىنى تۈزىتىش ۋە تەرتىپكە سېلىش فۇنكسىيىسىنى ئاللىقاچان يوقاتتى. جۇڭگو كومپارتىيەسى خاتالىقىنى تۈزىتىش ۋە تەرتىپكە سېلىش فۇنكسىيىسىنى ئاللىقاچان يوقاتتى. جۇڭگو مەسىلىسى بويىچە تەتقىقاتچى ۋۇ دۇڭشىڭ مۇنداق دېدى: ھەرقانداق ئۆزگىرىش بۇ مۇمكىن. ھەرقانداق قاتمال ئىدىيەلەرنى چۆرۈۋېتىشكە بولىدۇ. ھازىر ۋيېتنام ئاساسىي قانۇنلۇق بىر دېموكراتىك دۆلەتكە ئايلاندى. كوممۇنىزممۇ سىغىمچانلىقىنى ئىشقا ئاشۇرالايدۇ. كوممۇنىزممۇ سىغىمچانلىقىنى ئىشقا ئاشۇرالايدۇ. ئادىل بولالايدۇ. دېموكراتىيە بولالايدۇ. بۇ ئاخىرقى گەپ قالتىس گەپ ئىكەن ھە. بۇ ئۆزىنىڭ كۆز قارىشىمۇ ياكى ھۆكۈمەتكە ۋەكىل بولۇپ سۆزلەۋاتامدۇ، بۇنى بىلگىلى بولمايدۇ. ئەگەر جۇڭگو جەمئىيىتىدە ياشاۋاتقان بىر ئادەم ئاخىرقى بىر ئابزاس سۆزدەك سۆزنى سۆزلىگەن بولسا، دېمەك، بۇ ئادەمنىڭ تەسەۋۋۇرىدىكى گەپمۇ بۇ ياكى رېئاللىقتا شۇنداق ئىشقا ئېشىش مۇمكىنلىكى بارمۇ؟ ھازىر بۇنى بىر نېمە دېگىلى بولمايدۇ، ۋەتەنداش. ئەمدى سىز بىلەن بىرلىكتە مۇھاكىمىنى ئەمدى ئېلىپ بارايلى.